نوکتریں حال، ضلع پشین ءِ دمگا سیکیورٹی فورسز و شکی مردمانی نیاما تیرگواری بوتا۔ اے میانا مواد ءِ چکاریں وت کش پروشکاراں وتا ترکینتا۔ تراک ءِ آسرا ہاس سئے مردم بیران چشکہ دو جستا۔ سیکیورٹی واکدار ءِ گوشگ انت، سئے شنبے روچا سیکیورٹی فورسزاں ضلع پشین ءِ تحصیل برشورا پاک افغان سیمسری دمگ صبورہ ءَ ناشناسیں گاڑی ءَ سواریں پنچ مردمانی حال رستا۔ اے موہ ءَ سیکیورٹی فورسزاں دمگ انگر کتگ، آپریشن بنا کتا۔ اے میانا ناشناسیں مردماں فورسز و دمگی مردمانی سرا تیرگواری کتا۔ اے موہ ءَ وت کش ارشکارا وتا تراکناکیں موادا گوں ترکینتا۔ تراک ءِ آسرا آئی ءِ پجیا یک دگہ ہمراہ بیران بوتا، چشکہ یک مردمے دو نیمگی تیرگواری ءَ بیران بوتا۔ آئی ءَ پد دو ہمراہانی شوہازا سیکیورٹی فورسزا آپریشن بنا کتا۔ ضلع پشین ءِ دمگا سیکیورٹی فورسز و شکی مردمانی نیاما تیرگواری بوتا۔ اے میانا مواد ءِ چکاریں وت کش پروشکاراں وتا ترکینتا۔ تراک ءِ آسرا ہاس سئے مردم بیران چشکہ دو جستا۔ سیکیورٹی واکدار ءِ گوشگ انت، سئے شنبے روچا سیکیورٹی فورسزاں ضلع پشین ءِ تحصیل برشورا پاک افغان سیمسری دمگ صبورہ ءَ ناشناسیں گاڑی ءَ سواریں پنچ مردمانی حال رستا۔ اے موہ ءَ سیکیورٹی فورسزاں دمگ انگر کتگ، آپریشن بنا کتا۔ اے میانا ناشناسیں مردماں فورسز و دمگی مردمانی سرا تیرگواری کتا۔ اے موہ ءَ وت کش ارشکارا وتا تراکناکیں موادا گوں ترکینتا۔ تراک ءِ آسرا آئی ءِ پجیا یک دگہ ہمراہ بیران بوتا، چشکہ یک مردمے دو نیمگی تیرگواری ءَ بیران بوتا۔ آئی ءَ پد دو ہمراہانی شوہازا سیکیورٹی فورسزا آپریشن بنا کتا۔